السلام عليڪم محمد سيدي مٺو ارباب والا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي لکڻ وارا لفظن ۾ اهڙو ته خوبصورت ۽ دلڪش لکندا آهن جو ڏسڻ کان سواء ماڻهو چاهڻ لڳندا آهن واهه ڪنهن خوب چيو آهي، لکڻ وارا لفظن ۾ اهڙو ته خوبصورت ۽ دلڪش لکندا آهن، جو ڏسڻ کان سواء ماڻهو چاهڻ لڳندا آهن. عروج تي ته هر شخص وفادار هوندو آهي. عروج تي ته هر شخص وفادار هوندو آهي، وفاداريون ته زوال تي نڀايون وينديون آهن. واهه ڪنهن خوب چيو آهي، لکڻ وارا لفظن ۾ اهڙو ته خوبصورت ۽ دلڪش لکندا آهن، جو ڏسڻ کان سواء ماڻهو چاهڻ لڳندا آهن. محبت ان وقت ظاهر ٿيندي آهي جڏهن مشڪل ۽ ڪمزور لمحات ۾ محبت ان وقت ظاهر ٿيندي آهي جڏهن مشڪل ۽ ڪمزور لمحات ۾ هجي ڪير رحم ڪندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لکڻ وارا لفظن ۾ اهڙو ته خوبصورت ۽ دلڪش لکندا آهن جو ڏسڻ کان سواء ماڻهو چاهڻ لڳندا آهن. ڌيان ڏيڻ گهرجي ته خوبصورتي ڪير ڏسندا آهن. ڌيان ڏيڻ گهرجي ته خوبصورتي ڪير ڏسندا آهن. ڌيان ڏيڻ گهرجي ته ڪير ڳولي قريب رهندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لکڻ وارا لفظن ۾ اهڙو ته خوبصورت ۽ دلڪش لکندا آهن جو ڏسڻ کان سواء ماڻهو چاهڻ لڳندا آهن. ڌيان ڏيڻ گهرجي ته ڪير توانائي بحال ڪرڻ جي ڪوشش ڪندا آهن. ڌيان ڏيڻ گهرجي ته ڪير توانائي بحال ڪرڻ جي ڪوشش ڪندا آهن. ڌيان ڏيڻ گهرجي ته ڪير چهري تي مسڪراهٽ آڻيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لکڻ وارا لفظن ۾ اهڙو ته خوبصورت ۽ دلڪش لکندا آهن جو ڏسڻ کان سواء ماڻهو چاهڻ لڳندا آهن. لازوال حسن، جمال، مچلتي بهار، فضا، معطر، نازڪ گلاب. لازوال حسن و جمال، مچلتي بهار، فضا، معطر، نازڪ گلاب، حسين لفظن تي مشتمل خوبصورت ۽ دلنشين هوندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي. لکڻ وارا لفظن ۾ اهڙو ته خوبصورت ۽ دلڪش لکندا آهن جو ڏسڻ کان سواء ماڻهو چاهڻ لڳندا آهن.